السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیہاتی ولاگ۔ امید ہے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو تے خوشحال ہوسو۔ ٹھیک نہیں بھائی، میں نہیں آہدا۔ کیوں جو جیڑھا بندہ ٹھیک ہوندے تے صحیح سلامت ہوندے نا، او کن کڑک لا ٻاہندے، سرائیکی جیویں آہدن نا، کنوں بندہ لائک کریندے، کنوں کمنٹ کریندے، کنوں شیئر کریندے، نہ، ٹھیک کوئی نہیں۔ تے اللہ تہاکوں خوش رکھے، میکوں یقین ہے تساں ٹھیک ہی وے۔ تے اوندے بعد اے ہے کہ اصل ڳالھ ایویں تساں سمجھو جیویں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مارکا ڳالھ اے جو یہ پیغام قربانی کرنے والوں کے نام۔ اس میں میں آدھی سرائیکی بولوں گا، آدھی اردو بولوں گا، کیونکہ یہ جو ہے نا، میں گلابی اردو بھی ساتھ میں بولتا رہتا ہوں۔ جو جو لوگ قربانی کر رہے ہیں، ٹھیک ہے، تساں قربانی بے شک کرو، میں منینا جتنے لوگ قربانی کریندے پئے وے، خدارا میری ہک نصیحت ہے تے میرا ہک پیغام ہے۔ زیادہ ڈھیر لمبی ویڈیو نہ تھی ہوݨ، زیادہ زیادہ تھیسی تاں 2 منٹ دی تھیسی، 1 منٹ تھی چکا ہے۔ تے جیڑھے بندے قربانی کریندے وے، ڳول ڳول کے اتھاں نہیں وے جیڑھے قربانی نہیں کریندے، خدا دا ناں ہے اتھاں نہ ݙتی کوئی، جتھاں تہاکوں پتہ ہووے اتھوں چار ٻوٹیاں ساکوں ودھ ملسن۔ او جگہ ڳولی کرو جتھاں قربانی جیندی نہ ہووے، جیندی قربانی ہووے اتھاں نہ ݙتی کرو، گوشت بالکل نہ ݙتا کرو، او جاہ تے ݙتا کرو جیندی قربانی نہ ہووے۔ تاں میݙا اے پیغام ہا قربانی کرݨ والے دا ناں۔ تے تساں میرے چینل کوں سبسکرائب کر لو، کوئی مسئلہ۔ ہک بندے کوں میں آکھیا سبسکرائب کر، اوں میکوں آکھے میکوں پیکج کرا ݙے، ولا میں آکھیا چلو پیکج کرا ݙینا، اوں آکھے میکوں ہݨ موبائل ہی گھنا ݙے۔ لہائے میں کھلا تے ملاں پچھوں، پچائے میں توڑ۔ تہاݙے جیڑھا وعدہ کیتا میں، اتھوں ہک سیکنڈ نہ اتھوں تھیوݨ ݙیساں، تے تب تک کے لیے اللہ حافظ۔